السلام عليكم خوتي، انا جزائري اللي موالف ندير لكم فيديوهات في اليوتيوب باش تعاونوني. خوتي الله يرحم والديكم، عاونوني باش نشري ال billet. ها هو عندي ولد صغير، ها هو ضايع دروك، ها هو ضايع. الله يرحم والديكم، عاونوني باش نشري ال billet. وانا جزائري ماشي مغربي، انا من غرب الجزائر، انا ماشي من الشرق، من الغرب. علاش هضرتي دايرة هكا، l'accent دايرة هكا؟ ها هو ال passeport، ها تعرفوا تقراو، ها الديمقراطية الشعبية الجزائريه. وهذا تاع الولد الصغير، هذا تاع الولد الصغير، هو جديد تاع الولد الصغير، درته على خاطر القنصليه قالوا لنا خصكم تجيبوا واحد الوثائق، وكانت كورونا ما نقدروش، المجال الجوي كان مبلع، ما نقدرش كيش ندير. ماه دارت له نتاع المغرب باش نختصروا، باش نقدروا ندخلوا الجزائر وتقدر تسافر باي دولة، لا خاطر الولد الصغير ما يقدرش يسافر بلا جواز السفر. وهذا تاع مرتي، صحة عندها جنسية مغربية. وخوتي دروك الله يرحم والديكم، عاونوني باش نشري التذاكر، نشري ال billet. الله يرحم والديكم، عاونوني باش نشري ال billet. الله يرحم والديكم، عاونوني باش نشري ال billet. راني عالق وما راني لا خدام لا والو، راني فايت المدة وما نصيبش باش حتى باش ناكل شي خطرات باش نخلص الكرا. ومول الكرا يسالي الكرا، ما راه كل يوم يجيني، راه قريب يطردني برا. ودروك اخوتي راني باغي باش نتهنى كاع من هذا المشكل، عاونوني باش نشري ال billet. راني سقسيت ال billet، مرتي ما عندهاش الاقامة، ما عندهاش الاقامة، قالوا لي ما عندهاش الاقامة في الجزائر، خصها دير aller et retour، خصها دير aller et retour، خصها دير aller et retour. والمشكل هي ما عندهاش الاقامة، خصها دير aller et retour. وقالوا لي ال billet تاعها aller et retour من المغرب لتونس، ونزلوا في تونس، من تونس للجزائر، يعني بثلاثة تاع الطيارات، يعني كيما نقولوا، وباش تعاود تولي l'aller وال retour 18 مليون، وانا من المغرب لتونس، من تونس للجزائر 9 ملايين، وال billet والولد يخلص مليون نتاع l'assurance، نتاع l'assurance. وانا دروك ما عنديش هاد العدد اخوت، والله هاد ما عندي هاد العدد، عدد خيالي خيالي. وانا دروك مانيش خدام، وانا تقولوا لي انت ما راكش باغي تخدم، ما يبغيوش يخدموني، لا خاطر راني فايت المدة، راني فايت المدة المصرح بها 3 شهور هنا في المغرب. انا راني في عام و8 شهور، راني فايت المدة. كي ندور على خدمة في قهوة ولا مول القهوة ولا اي عمل، ماشي شرطي في القهوة، اي عمل دورت انا، ما يبغيوش يخدموني، يقولوا لي جيب ال passeport، نشوفوا كي يشوفوا ال passeport يشوفوني فايت المدة، يقولوا لي حنا انا ما نقدرش ن risquer بالخدمة نتاعي، ندخلك تخدم ومن بعد يجيو la police ولا يجي contrôle يشوفوك انت ما فايت المدة وما عندكش اقامه، يديروا لي مشكل. اي يحسن عونه ما يقدرش يخدمني. يا راني قاعد، وكيما نصيبو ما ناكلو نمشيو نطلبو انا ومرتي في القهاوي. ودروك اخوتي الله يرحم والديكم، عاونوني باش نشري ال billet، عاونوني باش نشري ال billet، الله يرحم والديكم. راني حاصل، وانا خوكم جزائري، وانتم الجزائريين ولا المغاربة كاع خاوه خاوه، وما كاش العداوة، معروفين بالخير. ديروا فيا غير هاد ال plaisir الله يرحم والديكم. انا ما موالفش نطلب، انا ما كنتش نطلب انايا، غير من تبلعوا عليا البيبان وضيقت عليا الدنيا، ما صبتش كيفاش ندير. الله يرحم والديكم، عاونوني باش نشري ال billet، الله يرحم والديكم، ونقد هاد الطفل هذا الصغير من التشرد. وانا كبير وراني متشرد، الله يرحم والديكم. والدي هادي عام و8 شهور ما شفتهمش، هادي عام و8 شهور ما شفتهمش، خليتهم في الجزائر. شغل راني في الحبس. والحمد لله على كل حال، الحمد لله على كل حال. اخوتي الله يرحم والديكم عاونوني، الله يرحم والديكم، وانا اخوكم. ولي جرحني في التعليقات ويبقاو تمسخروا بيا، وما يحس بالجمره غير لي كواتو، ما يحس بالجمره غير لي كواتو، ما يحس بالجمره غير لي كواتو. كاين اللي بقى يتمسخر بيا وحاسبني انا راني نلعب ولا هذه لعبه، ولا اللي يتمسخر بيا ولا يضحك عليا ولا يهيني، حسبي الله ونعم الوكيل فيه. وربي راه عالم بالحالة، وربي راه يشوف. واللي يضحك عليا ربي يعطي له حالتي. وهذه هي خوتي، اللي بغى يعاونني يدير لي في التعليقات، يرسل لي في التعليقات، واجرها على الله، وربي يزيد له في ميزان الحسنات. وهذه هي خوتي، والله مشي خطرات ما نلقاش واش ناكل، مشي خطرات نتلاقى هكا المحسنين، مشي خطرات يعاونوني كثر خيرهم، اللي يعاونوني الله يرحم والديهم ويكثر خيرهم. mais هذا زمان طايل. دروك اخوتي خاصني الحل باش نشري البي. الله يرحم والديكم عاونوني باش نشري البي. وهذا ما كان اخوتي. وها هو التاريخ اللي دخلت فيه المغرب، ها هو التاريخ في ال passeport، ها هو التاريخ. من هذا التاريخ وانا عالق. الله يرحم والديكم اخوتي عاونوني باش نمشي لتونس وباش نشري التذاكر. التذاكر غاليين بزاف، غاليين ثمن خيالي، ثمن خيالي. حسبنا الله ونعم الوكيل. واش نقول؟ وتقولوا لي ما مشيت، علاش ما مشيتش للقنصليه؟ القنصليه مشيت لها وهضرت معاهم شحال من خطره، قالوا لي حنا ما نمدوش اعانه ودبر راسك. قالوا لي دبر راسك، روح على تونس ولا دبر راسك. قالوا لي والخط مباشر تاع الطيارة، نتاع الطيارة، قالوا لي الطيارة ما تجيش للمغرب تاع الجزائر، ما يحلوش على المغرب. من نهار اللي من هاد الايامات اللي راه مطلع مامرا غلق على المغرب، غلقها علينا. قالوا لي ما يحلوش طيارة مباشرة، خصك تمشي لتونس دير escale. ودروك ال billet غالي. خوتي اللي بغى يعاونني يعاونني، واللي ما بغاش يعاونني يعاونني غير بال partage ولا بكلمه، كلمة مليحة، كلمة زينة. واللي ما يقدرش يعاوني يعاونني بال partage. الله يرحم والديكم.